سانگالی ای سانگالی سوزی تینجی سوزی تینجی اینم دختر ایدین خطی مای همه خدستم شد معقول شدی بگم نگفته سای هم دین هم ته گذشته بدیم تو رو دیدای معقول خدای نکم بچم بعد معقول شدای چی گفتنی او بشخی او را بگو هر چه هر آرزو نکنم من ایش هم بزنم اوش هم بزنم چی تا گودکار ها ما جورا جزیر کردیم ای خیلی زندگی یک شوی حلال ده نزدم که همی زندگی ما پیش ببره ای خدای بزرگی ای با گودکار ما جورا شلاق کردیم در زندگی ای شوی حلالی نشید اینه بازار بره مگازین بره کجا بره من با این کرونا ویروسش ای کجا اومده با وقتی بازار رفتن در جای جمعیتی کرونا ویروس ای گفته ماسک کشیدن در کره ای بیا تلفن کنم تلفن ما کجا دمونده باشه تلفن کنم یه ما یا ماسک بیاره درون بکشم با جای جمعیتی دوستورو تو زنگ بزن ها تلفن ما اوه الو ها بزنم ها من این یم минута میام من خب گنرال بیا گفتی سر شف تو کم کم کردم میگی من میرم دیری زنک ماسک کشیدم یا ماسک ببرم شم ماسک ببر خیلی که زنک فرمود من یه минута میگردم میام من ای قمرده که سسته یک минут گفت 10 минут گذشته کجا شده ها زنک شد ماسک آوردی من در اون بکشم در اون بکشی؟ ها تو ماسک گفتی من ماسک خزایش کو آوردم آه جهاد اینه میام یه دقیقه دلت میام تانکلت بخدم رای سفید رفت آه خوشرو احتیاط کن گودکار خوشرو احتیاط کن خیلی رعتیه خونی آچه تکی بریم اکا عذاب چه میکشیم اکا مون برادرها خیلی رفتیم خب تانکلت بخدم خب مای همین دیوانه رو بیا بریم ببریم گفته کو من هیچ دیلم پر نیست همی او خساخی نیست همی تو خود از او بیرسیه رو دیدگی یا بار دو بار نیست خمون رفته باشیم چند بار شد میریم همه رو بوده من چی بگم اکا آخه بیچاره سهری کمبغل آخه در همین خونه بیکار گشته بیچاره نه من تمام خرخش کردم نه تمام همه چی من گرفتم نان گرفتم کلچه گرفتم لیباتا من گرفتم همه چی را گرفتم میریم اکا تمام میریم نکن گوش کو اونجا رو نمیدونی چی وضعیت هست انا وقتی که رفتیم اونجا کردن مقصد اروسی گپ زدن دکار اروسی را میدونی تو خیلی برو که شما مرا یاد میتین من کجا میفهمم اونو تینو که شما یاد میتین مرا آی گوش کنی اروسی را میرم مثال اونجا من اینه دیلمراد نام دارم اونجا اروسا دیما میگم اخما دیما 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 من زوردی نام دارم من زخ میگم زخ میگم انا تو فاتلون دیلمراد دیما میشه انا ما فاتلون نام داریم خود فدیا میدونم فدیا آیا نبره فدیا انا ما همو روز نامم اندریوخا من اینو اومدم میگم کی Это Андрюха. Это Фендрюха.